Bonjour à tous et à toutes, bienvenue avec Saveur Méditerranée. السلام عليكم ومرحبا بكم مع سافور ميديتيرانيا. اليوم غادي ندير واحد لابغيوش على شكل الشهده، مي انا بغيت نفرقها هكا شويه، ما بغيتش نلصقهم باش اللي بغى يهزي وحده وحده، درتهم شويه كبيرين. Moi aujourd'hui je vais faire des brioches à façon de la ruche, mais moi je les ai fait un peu plus grosses exprès, je vais les faire un peu plus grosses exprès. غادي نحتاج للشهده ديالنا كاس تاع السكر، كاس تاع السكر كيدير واحد 100 غرام، كاس نتاع الحليب دافي، 200 مليلتر نتاع الماء دافيه، كاس نتاع الزبده والزيت، انا درت 50 غرام تاع الزبده و50 غرام تاع الزيت خلطتهم، خميره كبيره نتاع سمحوا لي مغرفه صغيره نتاع الخميره هي 10 غرام، واحد الساشي نتاع ليفور بولانجي نتاع الخماره نتاع الحلوه، غادي ندير جوج مغارف كبار نتاع الفرomاج بلا. الا ما عندكمش لو فرomاج بلا تقدروا ديروا بتي سويس هذيك الصغيره، هذاك دارنا المسوس الصغير. غادي نحتاج نص مغرف صغيره نتاع الملحه، غادي نحتاج جوج نتاع الساشيات نتاع سكر فاني، وغادي نحتاج فرينه الخليط. Je vais avoir besoin pour ma ruche 5 g de sucre semoule, un verre de lait tiède, 200 ml d'eau tiède, 50 g de beurre et 50 g de l'huile que j'ai mélangé ensemble, une petite cuillère de levure de boulanger, et il y a à peu près 10 g, un sachet de levure chimique, 2 sachets de sucre vanillé, une demi-petite cuillère de sel, et de la farine pour le mélange. Le mélange ça dépend, je vais voir la pâte, il faut qu'elle soit pas trop dure, pas trop épaisse, il faut qu'elle soit très légère. Maintenant on va commencer. Et pardon, un œuf, j'ai oublié de vous dire que j'ai un œuf. انا سمحوا لي راني ما قلتلكمش بيضه واحده، ذوبت الخميره مع شويه الماء، داك الماء اللي كان عندي. J'ai fait fondre la levure avec un peu d'eau tiède, l'eau que j'avais, les 200 ml, j'ai pris un peu, j'en ai mis dedans. L'œuf que j'ai oublié tout à l'heure de vous le dire. البيضه اللي نسيت قبيله هي الاولى غادي نديرها هنايا، ناخذ نتاع الروبو، غادي نزيد السكر، هذاك الماء اللي بقى لي، الحليب، le lait, l'eau et maintenant le beurre et l'huile، الزيت والزبده هكا. ندير الملحه، سكر فانيي، غادي ندير معلقات كبار نتاع فرماج. Je mets les 2 grosses cuillères de fromage. On va mélanger. هو تحرك مزيان هذاك الشيء، سي بيان ميلانجي. Maintenant je vais rajouter la farine. غادي نبقى نزيد الفرينه بشوي بشوي، الخميره حتى للتالي نديرها دركي. ندير على حساب ما يجيني، ما خصوش تجيني جاريه العجينه، ما خصهاش تجي قاصحه، خصها تجي رطبه زوينه. غادي نزيد الخميره، جو راجوتي لا ليفور، لا ليفور ان ساشي، خميره خنيشه، وغادي نخليه يدور. راني ساليت العجينه، ساليتها، دلكتها خير ربي، دلكتها بزاف، دخلتها في الروبو كتدلك. غادي ندير شويه المايزينا في يديا. فوالا لا بات، فوالا elle colle encore dans les mains, c'est pas grave. On va la laisser reposer pendant 1 heure. غادي نخليوها ترتاح ساعه. هكا، وغادي نغطي عليها ونخليها. Je vais la couvrir et je la laisse pendant 1 heure jusqu'à qu'elle double de volume. هي العجينه خمرت، la pâte elle a bien gonflé. Maintenant je vais façonner des petites boules. العجينه غادي ندير دوك الكويرات صغيورين ونديرهم في هاد اللاطه ديالي هنايا. انا دهنتها بالزبده. J'ai beurré mon plat. Je vais mettre un peu de maïzena dans mes mains et
faire des petites boules comme ça. Je fais un peu le maïzena, former des petites boules. Là je fais des petites boules. Il faut que je laisse 2 doigts. خصني نخلي جوج د السبعان بيناتهم وندير وحده حتى نسالي كامل اللاطه ديالي. Je mets 2 doigts et je dépose mes petites boules. هاني ساليت، انا خليت بيناتهم ليسباس هكا كامل، جوج د السبعان من الفوق، جوج د السبعان على الجنب، وغادي يخمروا وغادي يلصقوا. غادي نخليهم ساعه حتى يخمروا مزيان. Je vais les laisser 1 heure à se reposer. Moi je mets 2 doigts entre chaque petite boule, mais ils vont gonfler, ils vont se coller entre eux. Moi j'ai pour 2, j'en ai fait les ingrédients que j'ai eu tout à l'heure. J'en ai pour 2 plats comme ça, 2 ruches. انايا العجينه اللي درت قبيله درت في هذاك المقادير ديالي تقريبا نقولي كيلو نتاع فرينه، كيلو فرينه. عطاني جوج نتاع الصينيات نتاع الشهده، غادي يعطيني 2 صينيات. غادي نخليها ترتاح ساعه ومن بعد نوري لكم. ها هي الشهده خمرات، انا غادي ندير لها البيض من الفوق ونرشها بشويه الجنجله. نتوما ديروا باش ما بغيتوا اللي عندكم ديروا به. Ça y est, la brioche elle est bien gonflée. Je vais badigeonner avec jaune d'œuf et j'ai rajouté un peu de lait. انا هذا البيض هذا درت فيه شويه نتاع الحليب، 2 مغرفات نتاع الحليب. درت بيضه صفراء ودرت مغرفه كبيره نتاع الحليب عفوا. Moi j'ai mis un jaune d'œuf et j'ai rajouté une grosse cuillère de lait. continuer à bien badigeonner. هنا غادي نطيهم مزيان هكا. صافي غادي نرشهم بالجنجلان. Je vais rajouter les grains de sésame par dessus et je vais les mettre à cuire à 180 pendant une demi-heure. Je vais surveiller la cuisson. انا غادي ندير لهم هكا نرشهم بالجنجلان ونديرهم في الفران على 180 نورمالمون نص ساعه. 100 انا غادي نحضيهم من نشوفهم تحمروا مزيان نطفي عليهم. ها هي الشهده وجدات. Voilà ma ruche, je l'ai terminée. Maintenant, moi j'aime bien un petit peu de miel par-dessus. ما كيعجبني شويه د العسل فوق منها هي شويش، ماشي بزاف، غير باش يعطيها لو بريون. Un tout petit peu de miel, pas beaucoup. J'espère qu'elle vous a plu. Facile, rapide, en 2 heures. On a terminé. J'espère que ça vous a plu. نتمنى من الله تكون عجباتكم.